ٻہوں ہی بری خبر ہے۔ او بری خبر کیڑھی ہے بھئی؟ السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عامر دیسی لائف۔ تیاری کر گھدی سے، دروازے شروازے بند کر ݙتے سے تے اساں یامے تے ڳئے ٻاہے۔ یامے کوں مریندے پئے سلف تے ول ویندے پئے عامر کولوں۔ عامر ٻیٹھے اپݨے رشتے داراں دے گھر، مت اوندے توں بعد اساں عامر نال ملے نے، شاید اوکوں بازار گھن کے ونڄوں۔ اڄ شہر اچ تھوڑا اوکوں میں آکھیا گݙی شݙی تاں اڳے بݨواوݨ ویندا تے گرمی ہوندی ٻہوں زیادہ۔ اڄ تھوڑا موسم ہوا شوا چلی کھڑی تاں اڳوں اݙے تے گھن ویسوں، اݙے تے گھن کے ونڄݨ توں بعد اوکوں مطلب تھوڑا جیہا پھریسوں ٹریسوں، اوندی گݙی چیک کرویسوں۔ گݙی اوندی ڈیلی خراب ہوندی ہے، ڈیلی چیک کراوݨی پوندی ہے۔ تے باقی اساں جیڑھا نا ہݨ ایزی کھڑے ہیں، سٹارٹ کرینے ہیں گݙی تے ویندے پئے ہیں عامر کولوں۔ تے آ لڳ ڳئی چابی، تے چابی توں بعد یاما ساݙا ریسی ہݨ۔ گݙی ہو ڳئی سٹارٹ۔ کھڑا رہندا سویر نال ایندی سٹارٹنگ تھوڑی اوکھی ہوندی ہے۔ تے اے ہݨ جیلے پٹی ویسی، ٻاول پٹی ویسی، ایندے تھوڑا جیہا کم کراوݨا، گراری سیٹ ختم ہے، کڑ کڑ کریندا ہے۔ تے ایندے کم کرینے ونڄ کے اڄ۔ تساں اڄ ولاگ پورا ݙیکھݨا، انشاءاللہ مزہ آسی۔ گݙی ساݙی چھوٹے روڈ تے ڳئی ہے چڑھ، تے روڈ سارا اکھڑا پکھڑا ہویا، ایندا ہے گراری سیٹ ختم۔ تے مین روڈ تے چڑھدے ہیں، تے ول تاں ماحول ݙکھیسوں تھوڑا۔ تے باقی اے روڈ تے جیڑھا نا کھڈے میرے ٹھاواں نہ میں۔ مین روڈ تے چڑھاں، تھاݨے دے نالوں چڑھݨا پوندا، تے تھاݨے دے نال جیڑھے آئے ہائی ایس روکی کھڑن پولیس والے۔ تے رش ہے بہت زیادہ۔ تے اتھے جیڑھا نا ول مسئلہ بݨ ویندا، اگر میں بندہ ویڈیو بݨاوݨ والا ہو، اس چیز کوں مطلب نہیں او کریندے۔ ہک ہوندا نا چنڳا فیمس بندہ، او چل سڳدا ہے۔ میں ول ویڈیو نہیں بݨائی، میں اڳاں آ کے بݨائی۔ تاں ہݨ اس ٹائم میں روڈ تے ہاں۔ تے میں ہݨ کو اݙے تے مستری کول ونڄ کے میں انشاءاللہ۔ اے سائیں سارے رنگ پور دا پٹرول پمپ ہے۔ السلام علیکم بھائی جان، لالا جی، کیا حال ہے؟ اے مستری صاحب ہن ساݙے، جیڑھے ساݙی گݙی نہیں بݨا کے ݙے۔ ہاں بھائی، کیا مسئلہ؟ گݙی اساں ڈیلی بݨوائنے تے ڈیلی خراب ہوندی ہے، وجہ؟ مسئلہ کیڑھی گݙی ہے؟ ایہ یاما، یاما یا او چھوٹی گݙی کیوں نہیں بݨا کے ݙیندا؟ یار، ایکوں تھوڑا جیہا کمنٹ سمجھاؤ، گݙی نہیں بݨا کے۔ گݙی بݨا رہے نے، کیوں نہیں بݨا رہے یار؟ یار، ہک دفعہ بݨا کے ݙینا، وت توں ہوندی ہے۔ یار، مشینری ہے، چلݨا ہے، خراب تے تھیوݨا ہے۔ ہاں، شاہی بھائی، کیویں حال ہے؟ اور سائیں، تکڑے ہو؟ آؤ استاد محترم، تہاݙا ولاگ بݨدا کھڑا ہے۔ تے یار، گݙی اساں بݨوا کے نوں گپ لائی کھڑے سے، بھرا ہے ساݙا بڑا اچھا مستری، انشاءاللہ اڄ گݙی کوں ایویں کر ݙیسی نا، ایندے گراری سیٹ۔ ایندی جیسے جیسے پوندی ہے نا جی، ایندے تے 2، 3 ہزار کٹھا لا۔ 2، 3 ہزار کٹھا لا ݙیو، ٹھیک ہے؟ اوکے کر۔ اوکے ہو ڳیا؟ اوکے۔ بھائی کوئی اے؟ بس۔ تے عامر دی گݙی ہالے چھکݨی او کھڑی اتھائیں۔ اچھا۔ ہݨ ریس نہیں پکڑیندی، تھوڑی تھوڑی ٹردی، کیا وجہ ہے؟ عامر دی گݙی سیٹ کر۔ او جݙݨ دی اتھے آئے او کون نہیں چلدی بھائی، کیا وجہ؟ او یار سیٹ تھی ویندی چیک۔ کݙݨ؟ او وائی سیٹ کر گھندا کوئی مسئلہ۔ ہݨ بݨا رہے سو سر۔ جمعہ پڑھ کے آؤ۔ اے تے نئے کوئی ساݙے ہی سمجھو، نئے۔ اے نمبر جی۔ ٹھیک ہے، عامر دی گݙی گھن آوݨی، ہالے میں اُݙے گھر کون ڳیا، مستری کول پہلے اپݨا گراری سیٹ استاد جی ݙیکھو۔ ٹھیک ہے، بݨا ݙیو۔ اے ٹھیک ہے، بعد میں اوکوں گھن کے آساں، بعد میں ملدے ہیں۔ اچھا، مزے دی ڳالھ، میں ناشتہ کون ہے کیتا، آوݨ نال بھائی ہوری ناشتہ منگائی ٻیٹھے ہن، کیشا؟ نان، چݨے۔ میݙی لڳ ڳئی موج، گݙی بݨوا ویساں تے ناشتہ فری اچ کر کے ویساں۔ واہ۔ مستری صاحب، تساں گݙی بݨواؤ، بݨاؤ، بݨواؤ نا۔ مستری صاحب کوں گراری نہیں لبھدی پئی، یامے دی گراری سیٹ مکمل نہیں ملدا، آہدا چھوٹی گراری پینے، لیکن او ملدی نہیں پئی۔ کیویں ہݨ کیا بݨسی؟ پنجی دی پار؟ پنجی دی پار۔ ہونڈے دی پیندے پئے، ݙٹھی ویسی پتہ پئے۔ مل ڳئی؟ مل ڳئی گراری۔ اور اینوں پہننا ہونا۔ یامے دی گراری مل ڳئی۔ یامے دی نہیں ملی۔ ہاں شانی، اوئے گݙی بݨی ہے؟ بݨ ڳئی ہے، اوکے۔ گݙی بھائی جان آل اوکے تھی ڳئی ہے۔ تے غراری پاتی سے، غراری سیٹ کوئی نہیں ملا رنگ پور دے وچوں۔ او احمد پور ملدا ہی تقریباً کتنے کلومیٹر ہے؟ 30 توں 35 کلومیٹر۔ 30 توں 35 کلومیٹر۔ تے شانی سٹارٹ نہ کریں یار، سمجھ نہ آندی، بند کرا لے۔ ہݨ اوکے، ہݨ ایندے تے ون ویلنگ کرنی، یامہا تیار ہے۔ شانی مستری دی دکان تیار ودی تھیندی ہے، فرش لڳا ہے۔ تے استاد ہوری دی دکان ہے، اتھاں آ کے بݨایا سے ماشاءاللہ۔ مہربانی سر استاد جی، شکریہ۔ اوکے ہو گیا۔ بس ہݨ چاہ من اللہ پٹیندی ہے۔ پنگے گھندا کھڑا ہݨ گھن۔ ہاں۔ اڄ تباہ کریندا بݨا کے میکوں لڳدا ہے۔ ہاں۔ چل۔ اچھا جی، گݙی شݙی بݨوا گھدی سے، گݙی تے جیڑھے پیسے لڳݨے ہن، او تاں لڳ ڳئے تے آوݨ نال دکان تے پہنچے ہیں اپݨی تے، تے آوݨ نال خبر ملی ہے سائیں، ٻہوں ہی بری خبر ہے۔ او بری خبر کیڑھی ہے بھئی، اساں سیزن تے کماتے ہیں تقریباً 10000 شادیاں دا سیزن، 10000 سب بچا ہوسی، ایویں جھوٹ ماروں۔ سارا بل یقین کرو، اے آیا پئے۔ 13000 روپیہ بل آیا پئے دکان دا، 13000 بل آیا پئے۔ کمائی اساں کتنی کیتی ہے؟ 10000۔ یقین کر ونڄو۔ ہݨ اتھے تساں ݙسو بھئی اساں 3000 روپیہ گھروں چا کے بل بھرنا تے کرایہ اتوں ہے دکان دا مہینے دا۔ تاں سمجھ نہیں آندی بھئی ساݙے نال کیا تھیندا پئے پاکستان دے وچ۔ بس اللہ تعالیٰ ہدایت ݙیوے انہاں کوں، حکمراناں کوں، تے اللہ تعالیٰ ہی بہتری کرے، باقی عوام پوری کریندی پئی ہے۔ اے بل ہے 13057 روپیہ، اگر جرمانہ بھرنا پیا تاں ساکوں بھرنا پوسی 13914 روپے۔ تاں ولاگ تاں میں اتھاں ہی اینڈ کریندا پیاں، کیونکہ میں گھر وینا، کوئی اتھوں پیسے شیسے ٻئی ڳولینا تے جیڑھے سیزن تے کمائے سے، اوہی چینا تے انہاں دا بل بھرینے، ول کرایہ والے دی محنت کریسوں، اوکوں 2، 3000 کرایہ اوکوں ݙیوݨا ہے۔ تے باقی اللہ حافظ ہے ساݙے ملک دا۔ تے ٹھیک ہے جانی، لو you ہو گیا جنہاں پورا ولاگ ݙیکھ گھدا ہے۔ محبت ہے تہاݙی۔ تے عامر کوں تساں اڳلے ولاگ وچ ݙیکھسو۔ ہݨ میں ایں چکر وچ پئے ڳیا، بل بھرنا، جرمانہ پئے ڳیا تے 14000 بھرنا پئے ویسی۔ تے میں اڳلے ولاگ وچ عامر نال ملیساں۔ تے باقی لو you ہو گیا، اللہ حافظ۔